بزاں ہر قصہ ببخشے ما حالاں وش نہیں، بلے خیر، چونی پہ شما جناں۔ نی ہمشیں واجہ شما براتان اے القصہ۔ نی ہمشیں گوشی ما انگتگ یک جنگے نجتا۔ تو امیر ہوشنگ جوانی چطور بکشوں؟ بہ خدای عالم قسم، من اطلاعی چہ اے واقعہ نداروں۔ اگہ گوں من دشمنی ہستیں، لوٹے منا بہ کشگا بدے، بگش۔ من الیاس کاوچی ہستوں۔ تا بہ حال چہ کاوہ خانہ ڈنا نیاتکگوں و کلیسا ہم ندیتہ۔ الماس خان ءَ گوشت، نام منی اشکتہ کہ الماس خان پرنگی ہچ چہ گرگے ہستیں کہ پیش من نتونے دروگ بگوشے۔ من کہ گوشتوں اگر راست بگوشے، اگر راست بگوشے، ہبر مرداں یکے ہستیں۔ گوں تو کارے نداروں۔ من زانوں کہ زانوں، من زانوں تو ہم زانے کہ اہل اے ولایت نئے، تو مسلمانی ئے۔ انگار امیر ارسلانی کہ گوشنتیں روم گپتہ توئے۔ امیر ارسلان ہم نبئے کشندہ امیر ہوشنگ و یعنی بروک خواجہ اعظم توئے۔ و الان خواجہ اعظم در لوگ خواجہ کاووس ہستیں۔ پرچیا منا معطل کنے؟ یک کلام بہ من بگوش، اہل کجام شہر و ولایت ہستے؟ چہ مذہبے ترا ہستیں؟ اگر عاشق ملکہ بیتگے، چہ غیرت مردیا امیر ہوشنگ کشتہ شر کتہ۔ خواجہ پرچہ برتہ؟ اگر دزی اتکگ تے مقصود تئی برگ خواجہ اعظم بیتہ، امیر ہوشنگا چونکہ ترا دیتہ، راست بگا۔ پہ خدای عالم کہ دروگ بگوشے، بہ زاری و ذلت من ترا کشوں۔ چہ دست من یکیں تو دگہ نتوانے بتچے۔ امیر ارسلان ماں دلا گوشت، ماں دلئی گوشت، گوشی، اے خدایا، چہ شر اے حرامزادگا تو وت منا، من وترا تئی سپرد کتا، چہ شر اے حرامزادگا من وترا تئی سپرد کتا۔ تئی وت مناں، تو منی پاسپان بئے، نگہبان بئے، چہ شر اے حرامزادگا چہ۔ تو منا تئی پناہاں۔ پناہ بہ تو۔ الماس خان ءَ گوشت، پہلوان، دشمنی بہ خواجہ اعظم ءَ کتگ کہ من کہ من الیاس و اہل ہمے شہر و در اے مدت 5 ماہ بیتگ کہ کلیسا اوں ندیتہ۔ مگہ چہ دینا وتی ترتگوں، چہ خدایا ببروں و آئیا بدزوں۔ پس پرچیا خدا کہ پہ کمرا منیگا نجت؟ دروگ بہ اے بزرگی پرچیا در حق یک بچہ 18 سالے کنے؟ کیا قدرت ہستیں کہ امیر ہوشنگ ءَ بکشی و خواجہ بدزی؟ اے کار، کار رندان و دزدان و گرگان کونکاریں۔ کار بچہ کاوچی نہ انت۔ برو کسے کہ دست برد جتا پیدائی کن۔ من دزے نہ اوں، چہ دزی ہم سررشتہ نیستنوں، نزانوں۔ الماس خان ءَ گوشت، اے حرام زادگ، من چہ اے ہبراں سک باز اشکتگاں، تکلیف تئی اے ہستیں کہ چہ اے طور وتا بہ شگال مرگی بجنے، یعنی موش مرگ، موش مردگی تو ترا جتا۔ الحذر چہ تئی چماں تو نزانے توبہ اے سن و سال ءَ اے ہم رندی و حرامزادگی دل زہرہ چہ کجا تو آورتہ؟ من بہ یقین زانوں کہ خواجہ اعظم تو برتہ۔ راست بگا، اہل کجا منطقہ و کجا روستا و دیار تو ہستے؟ بچے اے شہرا تو اتکگے؟ گوں خواجہ کاووس، خواجہ طاووس ءَ چہ آشنائی ترا ہا؟ امیر ارسلان نزیک بوت، چہ خشم ءَ جان ہوشی ءَ در بے۔ گوں وت گوں نامرد، تا کدی چہ اے شپگرد بے سر و پا وتی من نام سرم کنے گوشے سبکاں۔ بے سرپائیں دوزہ و شپگرد کدی داں ایشی گوں تو دپ جنگی کنے۔ و چہ غصہ از بس کہ وتی من جوش اتکا، امیر ارسلان لوٹتی شپ بجان، بلے پدا گوں وتی گوں نامرد۔ کدیگا گوں شپگرد بے سرپا نامرتب گوشے سبکاں۔ بجن یک مشتے و مغزا مغز بری سرا ڈنا کئے۔ پدا عقلا بائی ءَ ہے جت کہ اے دل گاپل، در روچ روشن اگر اے حرام زادگ ءَ تو بکشے، آرے اے شہر تمام شورش کناں، یکے دو ہم کہ نیاں کہ بتونے چہ عہدہ آنگا در بیانی مقابلہ بوشتے، کشگ بئے۔ اگر من جان سالم بہ در ببروں، اے دو پیرمرد بیچارہ کشنتیں، بہتر اے ہستیں کہ خاموش ببوں۔ بخاطر خواجہ طاووس، خواجہ کاووس دلی پہ لطف خدای، گوشی پہ کرم خدای بست۔ ہچی نہ گوشت۔ الماس خان ہم گوشت، پرچے جواب منگا نہ دے؟ اقرار پرچے نہ کنے؟ یعنی امیر ارسلان گو پہلوان، من کہ چہ صبح بہ حال، تا بہ حال، تا صبح دہنی، بہ تو قسم ورگوں، تو ہبرا وتیگا کنے، مگہ چیوں کتا کہ اقرار بکنوں؟ پوت شاہ و قمر وزیر تمام دولت ءِ کارمند من ءَ دیتہ و من ءَ پجا کاراں۔ ہنی تو من ءَ پہ تہمت دزی گپتہ۔ پتوں ناکوگوں کہ سالہا ہستیں بہ دولت ءَ خدمت کتہ و در میان مردم برای وت احترام عزتے ہستنے۔ ہنی تو پہ تہمت دزی من ءَ گپتہ۔ نزانو تئی عقلا، نزانو ترا چہ دشمنی ہستیں کہ تو گوما اے پیما رفتار کنگئے، اے پیما برخورد کنگئے۔ و الماس خان ءَ گوشت، مادر بخطا، من گوں تو شری سرا ہبر کنوں، اگر پادشاہ چماں سوالی ما کتیں، انی من ترا زیر شکنجہ ترا آورتگاں، ہمینچو لٹوں ترا جتگا کہ تو اقرار کتگا۔ کسے کہ اے دل و جرأت ہستنی کہ شپ ماں کلیسا امیر ہوشنگا بکشی، خواجہ بدزی و بہ اے زیتی اقرار ہم نہ کنتیں، حرام زادہ۔ ترا بہ زجری من بکشوں تا اہل اے شہر بہ حالت تو خون بگریواں۔ و ہنی ہم ببے تا من چند کلام گوں اے دو پیرمرد ءَ ہبر کنوں۔ خواجہ کاووس، خواجہ طاووس طلبت آ چے، لیکن دگہ جان بہ تن ءَ ہچ اے دوئیناں نہ منتگ، دوئیں براتاں۔ چہ ترسا و چہ ترسا یاری، یعنی ہبر کنگ ءَ نیستنی، ہبر ہم کت نکو۔ مثل مردہ متحرک متگتنی۔ مردہ کہ مثلاً بدنی من، آنی بدن نفس مان مبی، یعنی ہبر کت مکناں، ہنچیں مردہ، ہنچو یعنی ترستگ اتاں، ترس اتاں۔ در برابر الماس خان یہ ترسا لرزا یہ تعظیم کت و گوشت، بنند۔ اے نشتاں۔ الماس خان دیم گوں خواجہ کاووس، خواجہ طاووس کت و گوشت، من داں صبح تا بحال ہرچی چہ اے بچکا جست کنوں، برعکس منی ہبرا منی جواب دنت۔ ہنی شما را سوال کنوں، اگر راست بگوشے، با خدای 18,000 عالم قسم وروں، اگر راستی منا بگوشے، دروگ مگوشے، اول شما را، بعد آئیا بہ زاریا مکشوں۔ کشون۔ خواجہ کاووس ءَ گوشت، بفرما۔ الماس خان ءَ گوشت، راست بگوشے، اے جوان کئے انت؟ نام اشی چی انت و اہل کجام شہر انت؟ کجا شہر انت؟ بند دل ہر دوئینانی شی پارا بی درد نہ بند دل۔ درد۔ خواجہ طاووس ءَ گوشت، خان داروگا، دشمنی بہ عیسی بن مریم کتا۔ اے جوان منی چک انت و اہل ہمے شہر انت۔ الماس خان ءَ گوشت، اے چک تئیگ انت، اے چک تئیگ انت، پرچیا اشت شپ اسلحہ بپوشی، بروت مہ کلیسا زامات پادشاہ بکشی و خواجہ اعظم ءَ بدزی؟ مگہ نزانت الماس خان، الماس خان ہم اے ولایت ءَ ہست انت۔ چہ صبح چہ شما مخالطہ کنت، سوال جواب کن۔ نہ ترست شمارا کمکے چما؟ خواجہ طاووس ءَ گوشت، پہلوان، بہ خواجہ اعظم قسم کہ اے چک مرچی چہ قہوہ خانہ ڈنا نیاتکہ، کلیسائی ہم ندیتہ، بہ امیر ہوشنگ و خواجہ اعظمی ہم کارے نبیتہ۔ دوشی ادا صبح من لوگا منی براتئے نزد ما وت وپتہ بیتہ۔ اے چک من ہرگز چہ لوگا ڈنا نرپتہ و اطلاعی چہ اے ماجرہی ہم نیست انت۔ اے جنگ چیا چی؟ الماس خان ءَ گوشت، بہرحال، بہرحال اے بچک دوشی بہ خانہ، دوشی بہ لوگا بیتہ یا نبیتہ۔ کشوک امیر ہوشنگ ءَ، بروک خواجہ، اے جوان ہستیں۔ اگر پتر شاہ 100 سال دگہ چہ من دزد خواجہ و قاتل زامات وتی بلوٹیتیں، من ہمشیا نشان دوں۔ ہمشیا من گوشوں کہ ہمشیں۔ و اگہ وتی قاتل وتی زامات چہ من بلوٹی، من ہمے جوان پیش داروں۔ بیائے تا شمارا بے آبرو نہ کتہ، راست بگوشے۔ و الا در میان مردم بہ ضرب شکنجہ، شکنجہ شمارا کشوں۔ خواجہ طاووس، خواجہ کاووس ءَ گو ہمے ہستیں کہ گوشتیں زیاد بہ اے گیشتر چہ اشیا دگہ ما نزانیں۔ ہے ہمے کہ گوشتی، ما گوشت، گیشتر چہ اشیا در حق مئیگا ہرچی کنے بکن۔ و پرچیا کہ چند وقت ہستیں چہ ما تعارف بہ تو نرستہ، مارا رہا کن، برویں تئی تعارف ءَ تئی واسطہ درست بکنیں، بہ خدمت تو برسیں، دست چہ ما چست بکن۔ الماس خان ءَ لگہ کندگ ءَ کا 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 کندیتی و گوشتی، کاکئے جتی، برو۔ خواجہ کاووس چہ ہبراں شمئیگاں نرم نہ بیتوں، دلوں نرم نہ بیت۔ و اے ہبراں بہ گوش من نہ رواں۔ اگاں داں صبح تا بہ حال ہرچے با آرامی گوں شما ہبر کنگا اوں، بہ نرمی گوں من تندی کنی۔ گوں من تندی کنی۔ واجہ اے کلیپ شما گوش دارے۔ منی حال چو کمکے زبر نہ ایں۔ آدگرا انشاءاللہ باندا شپ پہ شما چنڈے گڑا شما واسطہ جنم، حالوں خوب نہ ایں۔ سلامت باتی۔ اے ہم واجہ 15 دقیقہ و نیم منی کلا۔ 20 دقیقہ اودا، 15 دقیقہ ادا۔ ما 35 نزدیک ءَ، 36 دقیقہ۔ 16 و 15 و نیم او۔ ہاں، 20 و نیم ءَ، اے 16 و نیم ءَ، ہما بگرے۔ 47، 48 دقیقہ، 47 چونتے چونی واجہ۔ ہر چی بھی بالاخرہ۔ سلامت باتے واجہ۔ اللہ مہرے، اللہ حافظ۔ شپ وش۔ ببخشے منی حال شر نہ، حالوں شر بیتیں۔ پہ شما من گیشتر جتگا۔ سلامت باتے، اے نزدیک 16 دقیقتیں۔ اللہ مہرے، اللہ حافظ۔ علامت جنو کلونی پہ باند شپ۔ سلامت باتے۔ اللہ مہرے، اللہ حافظ۔